ሰላም ከመይ ጸኒሕኩም ፍትዋት ተኸታተልትና ህድኣት ድምፁን ሙዚቁን እንክትሰምዕ ግድን ኢኻ ዝም ብምባል ኣብቲ ዝተኽትኣቶ ኣብ ኩሎም ደርፍታቱ ህዱእ ዓይነት ቅዲ ሙዚቃን ህርመትን ስለ ዝኽተል ካብ ካልኦት ድምፃውያን ፍሉይነት ከም ዘለዎ ይርዳእካ። ድምፃዊ ኣማንኤል ወልደጋብር ሞሞና ኣብ መጽሔት መንእሰይ ብዝገበሮ ቃለ መጠይቕን ካልእ መወከስታትን ተጠቒምና ናይ ሎሚ ምስ ሞሞና ሓፂር ፀንሖት ክንገብር ኢና እሞ ሰናይ ምክትታል። ኣማንኤል ወልደጋብር ሞሞና ብ1974 ካብ ኣቦ ወልደጋብር ምባየ ኣዲኡ ወይዘሮ ግምጃ ሓለፋ ኣብ ኣፍደዩ ተወሊዱ። ንቕሩብ ግዜ ኣብ ኣኽርያ ድሕሪ ምፅናሕ ድማ ኣብ 4 ስምረ ዓብዩ። ካብ መባእታ ክሳብ 6ይ ክፍሊ ኣብ ቤት ትምህርቲ ስምረት ኣኽርያ፣ 7ይ ክፍሊ ኣብ ማይ ተመናይ፣ 8ይ ድማ እንዳሽወደን ኣኽርያ ተማሂሩ። ናይ ካልኣይ ደረጃ ትምህርቱ ክሳብ 12 ክፍሊ ድማ ኣብ ቤት ትምህርቲ ሰማእታት ዛፂሞ። ብ1994 ምስ ምጅማር ሃገራዊ ኣገልግሎት ኣባል ቀዳማይ ዙርያ ብምዃን ናብ ማዓስከር ሳዋ ወሪዱ። ሞሞና ሓደ ካብቶም ኣለውና እንብሎም ድምፃውያን ኮይኑ ኣብ መድረኽን ስቱድዮን ድምፁ ዘይቅየር ወናኒ ስሑል ጎረሮ ክኸውን በቂ እዩ። ኣማንኤል ሞሞና ቅድሚ ስነ ጥበበኛ ኮይኑ ደርፊ መምላኹ ኣብ ሞያታት ባትላሜራን ፋግሮን እዩ ዝነጥፍ ነይሩ። ኣብኡ ነጋዳይ ብምንባሮምን ምስ ወዶም ሓያል ናይ ፍቕሪ ምትእሳር ስለ ዝነበሮምን ሞሞና ብሞያ ሓፃውን ክምዕብለሎም ይደልዩ ነበሩ። ኣማንኤል ግና ናብ ስነ ጥበብ ዳኣዛዘወ። ናብኡ ንኸድህብ ዓባዩ ወይዘሮ ኣኽበረት ብላታው ዓሎም ቀንዲ ጸላዊት ከይኮና ከም ዘይተርፋዩ ኣማንኤል ዝግምት። ንሰን ኣብ ከባቢአን ፍትውቲ ንዝኾነ ውራይ ዘጸብቓ ከምኡውን ብዘይ መሳርሒ ሙዚቃ ዝደርፋ ፍልጥቲ ሰብየን ነይረን። ኣማንኤል ሞሞና ተማሃራይ 7ይ ክፍልን ከሎ ትሒዙ ሙዚቃ ከቕርብን ኣብ ድራማታት ክዋስአን ጀሚሮ። ኣራንሺ መልክዓን ሞሞናን ዝብላ ፍትዋት ደርፍታቱ ካብ ሽዑ ኣትሒዝዩ ክደርፈን ዝጀመረ። ኣብ 1993-94 ኣብ ድምፂ ሓፋሽ ኤርትራ ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ውድድር ኣብ ዝነበረሎ ቤት ትምህርቲ ሰማእታት ቀዳመይቲ ብምውፃእ ኮፓ ኢንሹራንስ ኣብ ዝዓተረትሉ እዋን ሞሞና ዘርእስታ ደርፊ ኣማንኤል ወልደጋብር ቀዳመይቲ ወፅያ ተሸሊማ። ካብ ሽዑ ኣትሒዝዩ ድማ ኣማንኤል ወልደጋብር ናብ ኣማንኤል ሞሞና ዝተሰጋገረ። ኣማንኤል ግና ምስ ወላድኡ ክቱር ፍቕሪ ስለ ዘለዎ ሽማቡ ምህሳሳ ኣይፈቱን እዩ። ቅድሚ ናብ ሳዋ ምውራዱ ምስ ናይ ጥበብ ዓርኩ ስነ ጥበባዊ ሙሴ ሓድሽ ሳዋ ካሴት ካሕትሙ መደብ ነበሮም። ምስ ሙሴ ሓድሽ ኣብ ከባቢ 1993 እዮም ኣብ ሃገራዊ ማሕበር መንእስያት ኤርትራ ተራኺቦም። ብሞያ ተኣሳሲሮም ድማ ነዊሕ ሞያዊ ዕርክነትን ሽርክነትን መስሪቶም። ብመገዲ ስነ ጥበበኛ ያሬድ ዓንደ ብርሃን ተላልዮም ኣብ ማሕበረ መንእስያት ምስ ተጠርነፉ ምስ ብዙሓት ስነ ጥበበኛታት ተላልዮም። ሞሞና ቀድሚ ሳዋ ምውራዱ ምስ ስነ ጥበበኛ ዮሃንስ ትካበውን ዕርክነት ስለ ዝነበሮ ኣብቲ ሞያ ነዊሕ ብሓደ ተጓዒዞም እዮም። ብሓደ ተጠርኒፎም ድማ ነዊሕ ቀፂሎም። ኣማንኤል ነቲ እዋን ክዝክር ከሎ ሽዑ ካሴት ሓሲብና ኣብ ዝተንቀሳቀስናሉ ኣዝዩ ደሃልን ቀሲልኩም ዕበይ ዝብል ሞራል ዘሂብን ዘረባታት ካብ ሓደ ስነ ጥበበኛታት እኳ እንተዓንቀፀና ሙዚቀኛ ቢንያም ገብረ ክርስቶስ ዝገበረልና ሞራላዊ ሓገዝን ደገፍን ግና ክርስዕ ይክእልን ይብል። ቢንያም ቀንዲ ጊታሪስት ኣስመራ ባንድ ብምንባሩ ዓብዝና ዝነበሮ እዩ። ንሕና ንኣሽቱና ነርና እንተኾነ ገዝኡ ወሲዱ እንደርፍታትና ክመልዓልናን ኣጀኹም ክብለናን ምኽኣሉ ምስጋናና ወሰና ይነበሮን። ወትሩ ድማ በቲ ሞራላዊ ሓገዝ ንክንቅፅል ምትብብዑ ነመስግኖ ይብል። ኣስዒቡ ድማ ብዘይካ ቢንያም ገብረ ክርስቶስ ያሬድ ዓንደ ብርሃንን ደበሳይ ወልዱን እውን ካብ ጎኖም ከም ዘይተፈለዩን ኣጀኹም ብምባል የተባብዕዎም ምንባሮምን ይዝክር። ኣማንኤል ሳዋ ምስ ወረደ ምስ ብዙሓት ስነ ጥበበኛታት ተራኺቦ። ሽዑ ሳዋ ቆጥቋጥ ዝበዝሓ ሓንቲ ዓባይ ጎልጎል ኮይና ያፀኒሓቶም። ብዘይካተን ስሕዋት ቴንዳታት ካልኣ ይነበራን። ንመፅለሊ ዝኸውን ብዓጌፋን ቴንዳን ከምኡውን ብግንድዕን ካልኦት ኣግራብን ገይሮም ገዛውቲ ምስ ሰርሑ ናብ ታዕሊም ኣተው። ኣብ ሳዋ ዝሓሸ ምጥርናፍ ናይ ስነ ጥበበኛታት ባይታ ስለዝተረኽበ ምስ በዓል ጀማል ሳልሕ፣ ኣቡበከር ዓብደልኣወል፣ ተኽሊት ሰሎሞን፣ ዮሃንስ ትካቦ፣ ሙሴ ሓድሽ፣ ኣልኣሚን ዓሊሙዝ፣ ወዲ ተስፋይን ፍቓዱ ትኩን ኣብ ሓደ በጠሎን ተራኺቦም። ኣብ ብርጌድ ምስ ኣተው ድማ በዓል ረዘነባርያ፣ ይርጊ ኣለም እግርን፣ ሙሴ ብርሃ ኬክያን ተወሲኾሞም። ብዘይካዞም ስነ ጥበበኛታት ብርክት ዝበሉ ሙዚቀኛታት እውን ሓቢሮሞም ነይሮም። ብዘይካ እዚኣቶም የማነ ርኣያ ማቴዎስ ቤዝ ጊታሪስት፣ ሙሴ ሃብተ ጋንዲ፣ ሚኪኤል ተኽለ ድራመር፣ ዮናስ ዓፋድሽ ድራመር፣ ሙሴ ዳዊት ኦርጋን፣ ኦርጋኒስታ ዘካርያስ ዛኪ፣ ኣማን ዕቕባይ፣ ተኽሊት ተዋሳኣይ፣
تادس أمريكا أدحانوم قبر مريم زايد نقوسة فرويني والعباي محرتي كألو يمانر أيا إللتا أو لطواسعي وزتانيرو عبد الرجاك فلسرويت مسبوس حدما ودي مانع تدرس حقوس إرورو دانيال حقوسن كالأوتن توسيقهم بحدا موغ نايت أباب وانحليفهم أما من رأطا قدامايزور أمانيال كحفر دوباتا الرانش ملكع مومونا زبلة سلسة درفتا تغريبو دحرم من راق أدامي زوري حقرا وأقل قلوت أمانيال والدقابر مومونا أمنايدك أنستيو كفل سراوي تحموشتا كم علامي كويني تمديبو مومونا أبن داوالد كم علامي فتو سلزنبرك سابلومي بديسيبلينو زن أدن وزوحات فتو تزاد رينيو نسو كم علامي دك أنستيو مستمدب نتناي سنتباب مويو بمغتسال نتن دك أنستيو بهالي كفل سراوي تحموشتا تأرنيفون مريحون نتا بهالي أبدحان كونتات عديبوا دحر موقعان قجلة بحالي حقراو أقل قلوت نسوون أبال نايتا قجلة بموقعان نقوس قواس حقراو أقل قلوت ناب كل خورنعات حقرنا تبقسو اتقوس قواس أزي حيالن بدحر إزاي ترقمن عبس الواز فتراني نيرو ابتعودت أمانيال مومونا ود تكابو تيدروس حقوس دانيال حقوس زايد نقوسة ود عفادش توماس مدهاني قويتو أم نقاسي دانيال إمبرتو داويت شلان أخليلو تسفاتين أمان قبرهنس نبيات في الصحية عبد الله رشيدة الأمين عفر ولد أبليني سليمان نارا وزاتة أبلات نيتا قجل نيرو أمان إل نتفتس أمك ذكرن كلو الأمين ود عفر حيال درافاي نيرو إلا لا لا صوى إلا لا لا صوى بإتبال درفو زفلت أمو دع عدثني بحمام تسويو أبس مرا أوروتاي عارفو أما قبر حربن ياتات أتسارات دمة سنسرعات قبرو تخايدو سدرو أب عسب يوم زنبر نيرو يبل نيت وان زخرو بمحداس اتعودت اقدسن ازيز الاون منبرو امانيال مومونا يقلز بدحر زعودت بحقراو اقل قلوز تخايدة نمولو حقر قوس قاس زكايدة قجلة بحلي حقراو اقل قلوت يلن يوسخ دمه بدحر عودت بحلي حقراو اقل قلوت نحادة ورحي افدداب مسكور سلستن سمانان حدن كال اي برقيد رابعي بطلوني اقار كبيد برت تعليم وسيدو اشحن شعة ميتن تسعان شوعة مومونا ابال مدوب سراويت كوينو نابسا واتتصويعو أدمي أبل مدوب سراويت مخانو أبشحن شعة ميتن تسعان شوعة حانتي مومونا سوازر استاكاسيت مسدم تساوي موسي حدش بمخان أداليوم زرقيحوم دهرزي مع عسكر سوا نابتانايك أدمو علامايك خوون نساوا سحبوا أبتقوان شو عيزوري علمونا برو أماني الوال دقابر أبن داوالد كعلم مسجمرة مستندك أنشيقوها هاد قزي وصدلون مومونا بوت هدراو ديسيبلين زتامل ملا بمخانو مستي هدوء تبايو نتخبيد عمان كواتو أيس أقامون أوروب كيس أنحقنا كونتات ورار ويانس لزقات أما كاداماي ورار أبكوا بتابا إرمياس حيكوتا كالأي ورار أما عسكر سوا سالساي ورار مسناي بارون تخونتات أبعد غشي حيكوتا تساني كلتا قزي أبكونات تساتيفو دحر منفشال ورار الدمة نابيت مرتمو كونونات علاماي كادت كونة بيزيك زبهالو نكاب أزاز تبوت أولو نلعلي مسبوس أوتخوينو سلت أنا كب جمرة بس دمة كساب كلتا شحن أربعة تنكات سألة مومونا أمونغونا بس مرامزيونتها مثل ليزر استا عسرت درفتات زحزت ألبوم أب كل تشحن كل التن عمة مرت سرحة خالة أب كل تشحن شمونتن ون كحل فيو اتب الكاسيت مسدمت أو موسي حدش كوين سرحة دحر كل تشحن شعة دمة نابقو جلة بها الوالتا تمدبة أب كل تشحن عسرت دمة أسمراي الكيزر استا ألبوم درقحة مسقو جلة بها الوالتا بمخان دمة أوشت حقرن دقن زتفل عليه سنة بابا وعدتا كيدة بتوسخ دمة أب هاجر أون هاي مناطهم بعلات بمستف أب مجوس قاسن مزناين يغتصل الله ممونا أب عشر سنة مع السماءات على تنات النت بركت سبلو نهاجرن هزبن زن نقاحون زن زناق عند رفتات سريحيو أب كل تشحن عشر سلستن حنتي من تزر استا بحلاويت كاسيت مسجد أمي عوض منجست أبو مخان سريحم ممونا أب سالساي ويدمة راب عيزوريو نابسا وكور نيروا انتقونا جنا أب توان زنبرة روسون سمعي سلز علاوة سانتو تقليلو أبزور كتشن كعلم كم زوار دي قلز كابت علاماي ناب علاماي زي ساقر مومونا علامان سنت بابن زفل لنقر كم زي بلو تعليم نبعلو موزيكاي هرمتو موزيكاي زي ما تاتي بهرمت اقر تعلامو زي سرح اللقوان نيرو بهرمت ناي تعليم زي سرحكو موزيكا اللو أزي زفكرو موياي تعليم نعي كال بحر سب كتتسن حقازي تتصورنت كم تتروون يقبركاي بمبالي قلصو مومونا أبسا وان كلو مسود تكابو زقات أمتهم حانت قوفتاي الزكر حدا اوان مسود تكابو نهاواشاي تكيدنا حانت قوال عصر شوعة عامت اتخون أبال هاقرا وأقل قلوك أبر إسا كشوخت أمت إما أبتحت جعا كوفيلا مصر أيو ود تكابو شعون شعو رقب بيتمرور انتاي بديلا اتبل درف ساريحو سمعني قلت إفكا فترة وصرح مصرح بهار يوزنا بر ود تكابو عركي نيرو أقات أميتات بمعزاب درستات زفتر حيال سبن أبتمويات إباب أبساوا عب إجام زنبرو سنة بابن ياي جون
ምስኡ ብሓደ እንተኮይና ሙድና ይበራበር ነይሩ ብምባል ኣብ ልዕልቲ ወዲ ዙሩን ናይ ሞያ ብፃዩን ወዲ ትካቦ ዘለዎ ኣድናቆት ይገልፅ ኣገዳስነት ትምህርቲ ኣፀቢቑ ዝፈልጥ መሞና ነቲ ብተመክሮ ከም ብተይ ዝዓንደረሉ ሞያ ስነ ጥበብ ብትምህርቲ ንምድራዕ ካብ ኮሌጅ ስማብ ብቲያትሪካል ኣርት ብዲፕሎማ ተመሪቑ ንዝለዓለ ናይ ትምህርቲ ደረጃ ኣብ ምቁማት ይርከብ ደርፍን መሞናን ዘይነፃፀሉ ገጻት ሓንቲ ሳንቲም ብምዃኖም ዋሕዚ ፍርያቱ ገና ኣብ ምፍልፋል ከም ዘሎን ኣብ ቀረባ መጻኢ በቲ ምኡስ ድምፁን ህዱእ ህርመቱን ዝዝርጋሕ ጥበባዊ ስራሓት ከም ዘለዎ እዩ ዝሕብር እቲ ብኩሎም መሳርሕቱን ፈለጥቱን ህዱእ ዓቃልን ዕጉስን ልዕሊ ኩሉ ድማ ንሞያ ስነ ጥበብ ልዕሊ ነፍሱ ከም ዘፍቅር ዝግለፅ ድምፃዊ ኣማንኤል ወልደጋብር መሞና ፍትዋት ተከታተልትና ብዛዕባ መንእሰይ ክኸብ ድምፃዊ ኣማንኤል መሞና ዝገበርናዮ ሓፂር ፃንሖት ኣብ ዘንዛዞም ኣብ መጻኢ ምስኡ ብኣካል ስፍሕ ዝበለ ፃንሖት ክህልወና ብምትስፋው ብወገንኩም እቶም መተዓለምቱ ኣባላት ቀዳማይ ዙር ዝዓለመኩምን ኣፍቀርቲ ስራሓቱን ብሓፈሻ ብዛዕብኡ ዘለኩም ጦብላሕታ ከተካፍሉና ብምልባው ክንሰናበት ሰሰና እዩ